انہاں دا تھوڑا بڑا کھاݨا ہا، او رستے اچ کھاندے ڳئے۔ تے اڄݨ سفر باقی ہا تے توشہ دان جیڑھے ہن انہاں دے کھاݨے مکݨ پئے ڳئے، تھوڑے تھوڑے رہ ڳئے۔ لوکاں نے حضرت عمر سئیں کوں عرض کیتی ہے، سوہݨا، توشہ داناں دے وچ جیڑھے کھاݨے چا کے آئے او مکدے پئن۔ صاحب آکھے، حضور سئیں کوں آکھو کہ اللہ تعالیٰ روزی دا سبب بݨا۔ ٻولو۔ سبحان اللہ۔ حضرت عمر دا عقیدہ ݙیکھ، حضرت عمر اے نہیں آکھیا میں حضور کوں آہداں کوئی اللہ روزی دا کنوں بندوبست کرے۔ ہاں، عمر سئیں فرمایا، ایویں کرو صحابہ، جتنے جتنے جیندے تھوڑا بارا کھاݨا ہے نا، فروٹ ہے، جو کجھ ہے، کھجوراں ہے، میوہ ہے، جو کجھ ہے، اتھاں جمع کرو، چادر وچھا کے۔ حدیث پاک وچ آندے، کہیں کھجوراں رکھیاں، کہیں میوے رکھے، کہیں سکی روٹی دا ٹکڑا رکھے، تے کنہاں لوکاں نے کھجوراں دیاں ڳٹکاں رکھیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نصیحت پکڑ یار۔ خدا دا واسطہ ہی، پتہ نہیں شام کولوں پہلے میرا جنازہ ہووے یا تیرا جنازہ ہووے۔ اساں کرݨا کیا تے پئے کیڑھے کم وچ ڳئے؟ سبحان اللہ، بے شک۔ ٻہہ ڳئے وے چوکاں تے، مہنگائی ہے تے مہنگائی ہے۔ عمران خان مہنگائی کیتے تے نواز شریف کیتے، زرداری کیتے۔ او خدا دا خوف کر وے، ٹکر عمران خان ݙیوݨے، روٹی زرداری ݙیوݨی ہے تیکوں، رزق تیکوں نواز شریف ݙیوݨے۔ رب آہدے بے یقینا نہ تھی، اگر میرے تے ایمان رکھدیں تاں روٹی میں ݙینا۔ لا نسألک رزقا۔ اے سوہݨے علماء ٻیٹھن سڄے ݙو کھٻو میرے، میں تاں درویش جیہا بندہ ہاں۔ رب آہدے لا نسألک رزقا، کہیں کولوں رزق دے بارے سوال نہ کیتا کر۔ سبحان اللہ۔ روزی دے بارے کہیں تے امید نہ رکھی کر۔ ایں ملک دے قریب تھیساں تے ٹکر ملسی، فلاݨے گودے دے قریب تھیساں تے رزق میرا سوکھا تھی ویسی۔ رب نے فرمایا، لا نسألک رزقا، رزق دے بارے کہیں کولوں سوال نہ کیتا کر۔ نحن نرزقکم، جݙݨ ہی ٹکر ݙیساں میں تیکوں آپ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنہاں کوں سمجھ آئی ہے، سبحان اللہ۔ اللہ اس بی بی صاحبہ دی بخشش فرماوے۔ ہک سڄݨ کوں وی ڳالھ میری سمجھ آ ڳئی ہے، او بخشی ڳئی ہے۔ ٻولو۔ خالی آؤں تے خالی ہتھ ونڄوں، سڄݨو فائدہ تے نہ تھیا۔ اللہ اکبر۔ کجھ صحابہ نے کھجوراں دے ڳٹکاں رکھے۔ سبحان اللہ۔ حدیث روایت در روایت چلدی آئی۔ اچھا، او جے رکھ ݙتے نے نا، حضرت عمر سئیں عرض کریندے، سوہݨا، سفر لمبا ہے، تہاݙے غلاماں دا توشہ دان دے وچوں کھاݨا پیوݨا مک ڳئے، جیڑھا تھوڑا تھوڑا انہاں کولوں ہا، میں ہک چادر وچ جمع کروائے۔ تے سوہݨا، مہربانی کرو، ایندے اتے دعا چا۔ سبحان اللہ۔ ہک مولوی صاحب میکوں آکھے، اوں آکھے، اے کلاں نہ توں چاول اڳوں رکھ ݙیوے تے فروٹ رکھ ݙیوے چا۔ اے دعا کیوں؟ انہاں دے اتے منگدے پئے دعا، کوئی ضروری ہے؟ سبحان اللہ۔ حدیث پاک وچ ضروری ہے۔ سبحان اللہ۔ حضور سارے کھاݨے رکھ کے نا، توشہ دانے جتنے تھوڑے تھوڑے بچے ہن، او رکھ کے حضور نے برکت واسطے دعا منگی۔ ٻولو تو سہی۔ حضور فرمایا، عمر ایویں کر کہ جتنے بچے کھچے میرے غلاماں دے میوے کھاݨے، انہاں دے اتے چادر ݙے ݙے۔ عمر آہدے میں چادر ݙے ݙتی، حضور برکت دی دعا منگی۔ جیڑھے ویلے برکت دی دعا منگ کے رحمت والے نبی منہ تے پھیری، جس ٹکر واسطے مردا ودے، رزق واسطے۔ حضور فرمایا، عمر میرے ہر غلام کوں توشہ دان بھر ݙے۔ عمر آہدے میں توشہ دان بھریندا آیاں، ݙیندا آیاں، بھریندا آیاں، ݙیندا آیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارے صحابہ دے توشہ دان بھر ڳئے، چادر دے اندر رزق موجود۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اے حدیث چلدی در